جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي رهي. ڪري ڇڏيو اڄ بند ڪري ڇڏيو مڙئي ۽ شيدي هيڏانهن مڙئي ۽ شيدي باقي رجب رائمون ۽ سائين عرفان شاهه فرمائش تي زور ٿيو آ چيئرمن صاحب جي تي ان تي بل ضروري آ جيئن خان محمد شوري تي بل هي ڀلي جوڙي آ رجب رائمون ۽ سائين عرفان شاهه جا بل جهڙي جوڙي آ قسم خدا جو چيئرمن صاحب جو بل ضروري ٿيندو آ وقت نه آهي اڳيان اچو مل ڏسڻ جو وڏيرن ڪنهن جو ڪنهن تي. سائين هزار جا عثمان جو هزار جو سکي جو هزار چيئرمن جو آمر ادي صاحب چيئرمن ۽ ٽوٽل بل ٿي ويو 4000 تاڙي لڳي هن بري تي جوڙي تي بل ٿي ويو 4000. پهلوان سيد واه رجب واه لڳي تاري لڳي تاري رجب راء مون ماريو ٿر جو پهلوان ماريو سيد کي اڳي به آهي عنايت ابا هليا نه پهلوان ادا اڳتي نه اچو اڳتي نه اچو پهلوان شيدي ملاح ابا سوري آ پٽ آئون صبح جو مل ڪونه وڙهيو آ ٻڌئي تون ڀلي پنهنجي مائٽن کي پٽڪا ٻڌا پر هاڻ آئون تنهنجا اهي پٽڪا ٿو ڏلايان ڏسجان خبر ٿي پوي شوڙا تنهنجي هاڻ آئون توکي ڏسان ٿو صبح جو مونکي ڀانئيون آهن آئون مل ڪونه وڙهيو آهيان هاڻ توسان جوڙا ڌڪ ٻڪ ڪارن ڇڏڻ ڪاري نه آهي بابا. بس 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 بس. پهلوان واه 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 هي هڪ ٻئي مان بيماريون پيا ڪڍن واه واه واه. فريد شاهاڻي رزاق ملاح رزاق ملاح فريد شاهاڻي مل پهرين آهي مقابلو سخت آهي ننڍڙو خاصخيلي ۽ پهلوان صدام صدام شيدي شاهد ملاح خان محمد شورو راشد کٽياڻ ها فريد فريد شاهاڻي سخت مقابلو آهي سخت مقابلو آهي شاهاڻي ۽ پهلوان واه واه فريد شاهاڻي واه واه شاهاڻي. هن کي يار رپيو انعام ڪونهي مليو بس صدام ملاح بيهه هتي بيهه او صدام ملاح هتي بيهه ائين نه ڪريو ولي خدا کي مڃو. هٿ مٿي ڪري ته آئون ٻئي سان سائين سان وڙهيا توکي موڪل. ڇوڙ کائيندو ڇڪا ڪيائين وار ڇڻي پنين. لالي جو جوڙ پيو آ سوني ڪن چانڊيز آهي چانڊيو ۽ لالو مقابلو ڪندا واه خاصخيلي تنهنجا بچڙ خاصخيلي جا بچڙ ملايا وارا ملايا وارا. خان محمد شوري ڪپيل کان پهلوان مقابلو عثمان شورو صاحب غلام مصطفيٰ جت سٺو بلوچ عامر اجا بلوچ چيئرمين ٽائون تعلقو ساڪرو ۽ انا رئيس حمل خان مرگل ملاکڙو موجود آ پهلوان جو خاصخيلي خاصخيلي کي تاڙي مل ڪري ٽيم ڏي خلق جي قيمتي ٿي آ. مل ڪري پهلوان ويٺا ۽ لاڏي مٿي چڙهي ويو ملا چڙهي ويو چڙهي ويو لڳو شابس مهرباني واحد ڀائي ڪيو واحد ڀائي مرگل هي خاصخيلي ننڍڙو خاصخيلي پهلوان ملا ملا پهلوان خاصخيلي هيڙي ملا خاصخيلي ۽ صدام ملا ننڍڙو ڪبوتر خاصخيلي هي منهنجو ماسات آ ننڍڙو ڪبوتر خاصخيلي ننڍڙو ماسات آ منهنجو. هاڻ ادي الله به خير ڪري. دعا ڪري ماسات مارئي. او بس او بس نڀاڳا او او ربڙي کا بدو لڳني او ڇوڪرا چھرا رزاق ملايو قسم ۾ ڍڪر ڏنو. وڏو پچ الله کارو جي ننڍڙي کي ڪي صدر غلام نبي شيدي سومار موڪليو 80 ويون 80 رهيون وري مان اسان جي لاء به انعام موڪليو اڄ وڏي رن کي رپيو به ڪونه موڪليو سو پهلوان بخاري شيخ پنهنجي آواز سان پنهنجي قوم رنگ وٺو حاجي عثمان شيخ پنهنجي قوم ري 5000 دوست نه ملي جي رکئي وا شورا تي ويٺا ٿو واري والا رهي ويا هيڏا واري رهي ويٺو آ خان محمد شورو ملي پهرين مقابلو سخت واه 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 لالا اهو آهي پهلوان لالا رحيم پٺاڻ ماريو شوري کان ڪوئي ڪونه رهيل آهي نالي جو قدر ڪيو. هزار روپيا انعام حاجي عثمان شوري جو، 1000 روپيا غلام مصطفيٰ جو، 1000 روپيا سٺي بلوچ جو. هاڻ ته وي، هاڻ ته وي ڀلا. ڪهڙو وار؟ هلو هلو يار وئي رو پويان تو. اسان مڃي ويا ڇا ڪران تو به جيڪي جيڪا کي ٻڌايان ٿو منهنجي ٽنگ ٽٽل آ، ٽنگ ٽٽل آ. ها ٻڌايو ٻيو ته منڊي جو ڇا ڪريو. هيڙا چور مان ڀٽي ويندو هيڙا پيٽو صاف مهربانيو هيڙا مولا ٻيو بيتلو ڇا ڪريان آئون منڊو ماڻهو ڌڪ ٿورو ڏي هاڻي منهنجو ڪرائي. ڇا اهو پنهنجو جناب حاجي محمد عثمان شوري صاحب جو انعام 1000 روپيا ۽ رئيس سٺو ڪلمتي بلوچ صاحب جو انعام ڏنو 1000 روپيا وڏي مهرباني ۽ ٻيا پهلوان نظر ملا بابر جمالي علي شورو ۽ پهلوان لالا رحيم پٺاڻ شاهد ملا صدام شيدي. اندرو ڪيئن جهليو. ادا هي شو پهلوان هي بال پيا وٺيو مهرباني ڪري بال نه وٺيو ڪل بسرو. ۽ ملا. अस्सलाम वालेकुम व्यूअर्स, तव्हां सभिनीनि खे मुंहिंजी तरफ़ां सलाम। ऐं तव्हां असांजा इहे मलाखड़ा जीलानी मलाखड़े ते ॾिसी सघो था। अलाह साईं तव्हांखे आबाद करे, ख़ुशि हुजो, वसंदा रहो ऐं असां ग़रीबनि ऐं नाचीज़नि जे लाइ दुआ कंदा वञो। मौला साईं सलामत रखे। वॾियूं महिरबानियूं। हिन चैनल खे लाइक करियो, सब्सक्राइब करियो ऐं शेयर करियो। वॾियूं महिरबानियूं।